ماڻهو ۽ موسم جي مٽجڻ ۾ دير ناهي ٿيندي. ڪڏهن تاڪيون ڏين، ڪڏهن کلا در دوستن جا. مان ڀتن سان پئي ڳالهايان ڇا؟ ڪڏهن سر گهرڻ جا واعدا هئا، هر حڪم مڃڻ جا وچن هئا، ڪڏهن دريا ۽ اڄ ته اڄ به نه. مون سوچيو به نه هو ته تون ائين ٿي ويندين. خبر هجي ها ته پيچ ئي نه پايان ها. ڪڏهن ميهار هو، ڪڏهن پنهون ته ڪڏهن مجنون. پنهنجا مٽ مائٽ ڇڏيا هنن ڏينهن جي لاء. نوري، پير تي اچين نه ته يوسف اڄ به ساڳيو آ. ڪهڙا پير خراب آهن منهنجا ها؟ پويان پير ته تو ڪيا آهن نه. اونداهه کان سوجهري ڏي. نه، سوجهري کان اونداهه ڏي. هاڻي اکيون کليون آهن ته نافرماني جي درياء ۾ گهوتا پئي کاڌم. جيڪو پنهنجو ٿيو نه اکين تي، نه ته در کليل اٿئي. ڏس يوسف، مون کي نه ڇڏ. ڇڏيندس، ڇڏيندس. مون لاء سڱ کوڙ، 10 سڱ ملندا يوسف کي. امان کان معافي وٺي ٿي ته ٺيڪ، نه ته تون منهنجي لاء مري وئينء. ڪير سڱ ڏيندو اڌ ماڻهوء کي؟ مان معافيء کان مائٽ قبول ڪنديس. اڙي هينا هينا هينا، هي ڇا ۾ اڌ ماڻهو آ؟ تون به خوش ٿيندي هوندينء ته مان معافي وٺنديس. هن کان ته بيواهه ڀلي آهيان. اڙي هل اڙي هل، ڪار زباني چٻري. ترس ته سهي، اچان ٿو. هن بيساکي سان مٿو ٿو ڦاڙيانء. ڪرايانء ٿو بنا تول جي ڊانس اڄ توکي. يوسف يوسف ابا ابا الله کي مڃ. ماٺ ڪري ويهه، تون ئي بيمار لڳو پيو آهين. يوسف کي منڊو ٿي چئي، اڌ ماڻهو ٿي چئي. بس ڪر، مون ته هن کي دل سان معاف ڪري ڇڏيو آهي نه، الله سين ساڃاهه ڏيندس. امان، ڪونه سکندي، جيسيتائين هن کي سيکت ڪونه ڏيندس. طلاق. ڇا چئي؟ نه، نه ابا، اهو ڪم ڪڏهن به نه ڪجان. صحيح ٿي ويندي، سڀ جدا رها، سڀ صحيح ڪري ڇڏيندي، ڪانه هاڻي ڪڇندي. ويهه اما، ويهه، ويهه. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.